ھەبىبۇللا. بۇ ياق بولسا ئابلا، مېنىڭ كەينىمدىكى ئىنىم، 老二، بىزنىڭ ئۆينىڭكى. 老三نى چاقىرغانتىم، كېلەلمەي قالدى، ئۇ مۇزىكا چالالمايدۇ، ئۇ توخۇ، كەپتەر، ئىشىت قاتارلىق نەرسىگە ئالاھىدە قىزىقىدۇ. ما خالمۇرات، بۇ بىزنىڭ ئۆينىڭ بەشىنچىسى. خالمۇرات بىر قورساق. ئەمدى شۆھرەت ئۆينىڭ ئەڭ كىچىكى، سەككىزىنچى بالا. بىز سەككىز بالا، مەن ئۆينىڭ چوڭى، مەن بەش ئوغۇل، ئۈچ قىز. شۆھرەت بىلەنمۇ مانا قېنى قاچان، شۆھرەت بىلەن دابازاردا كۆرۈشۈپ تونۇشۇپ قالدۇقمۇ؟ مۇشۇ سىزنى مەن ديەنشىدە كۆرگەن دەپ ئاشۇنداق دەيدۇ، سەن بىزنىڭ تۇغقىنىمىز ئىكەنسەن دەۋاتسا دەپ تونۇشۇپ ياخشى ئۆتەتتىمىز. ئەمدى رېشىت ئاكام، تاغام، مېنىڭكى ھەم ئۇستازىم، ئۆزەمنىڭ تاغىسى. ئابلىز ئاكام، مەن سكرىپكىدا، مانا ئەمدى مۇشۇ مىللىيچە سكرىپكا چېلىشتا، بۇ تاغاممۇ مۇشۇ ئەڭ ئالدىنقى قاتاردىكى سەيدىل ئاكامنىڭكى شاگىرتلىرىنىڭ بىرسى، بىز پەخىرلىنىپ تۇرۇپ نەدە بولسا دېيەلەيدىغان. رېشىت ئاكا، سەن تاقا-تۇقا گەپ قىلالايدۇ دەيدىغۇ سېنى. بۇ مىش-مىش پاراڭ بىلەن ئاپقاچتى گەپنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش بۇ. تۆتەڭلار تۆت قارا غوجىنىڭ ئۇگىسىنى ياخشى ئۆگىنىپسىلەر. ما قولاڭلاردىكى كونىراپ كەتسە، قارا غوجىغا ئۇگا قىيسا بولىدۇ، ھە، قولاڭلار. ئۇنىڭدىن كېيىن تۇخۇم ئىچىپسىلەر دېگەندە. ما مەندىن ئۆگىنىڭلار. مەندە گۇمپا بار، گۇمپا. مەسىلەن، 30 خام تۇخۇمنى بىرلا ئۇرۇپ، سىمات چېقىۋېتەلەيمەن. ئوھو، ئالامەت، ئالامەت. تىرىشمىساڭ قىلالمايسەن. راست. مانا بىر بېشىمىزدا ئۆتكەن ئىشلار. ئۇنىڭكى 90غىچە يېگەن مومايلا بولسا، بىرگە بىر چىق دەلەيمىز. نېمىشقا؟ بىزمۇ ئۇنداق بىكار يۈرمىدۇق-دە. ما سازنى ياخشى، تۆتەڭلار ياخشى چېلىۋاتىسىلەر. سەل يەكپايچىلىق بار يا؟ ھە، بار، بار، بار. ھە. يا بىرنى بەرمەي دەپ ئىزدەپ قىلىۋاتامسىلەر؟ ئۇنداق بولسا، بۇدا ھەم سىزنىڭ گۇرۇپپىڭىزغا تاللىنالماي قاپتۇق-دە بىز. يا، تاللىغان، زاپاس قويۇپ قويىمىز ئەمدى. بەك جىق ئىكەنسىز. بۇ يىل نەچچە ياشقا كىردىڭىز ئۆزىڭىز؟ مېنىڭ يېشىم مەندىن چوڭ. ھە. ئاپامدىن كىچىك. ماي، قورسىقىمدا يوغانكى دەپ قالما، بۇ بىلىم ماۋۇ. ئىشلەتمەي تۇرۇۋەرگىنىم شۇ پوققا ئايلىنىپ كېتىدىكەن. مۇشۇ ئادەتتە ئۇسساپ كەلسىڭىز نېمە يەيسىز سىز؟ تالقان بىلەن قۇرۇپ كەتكەن پىرانىك يەيمەن. ئاي، ئۇسساپ ئۇسسىلىقنى باسىدۇ. جىگدە. تۇخۇمنىڭ سېرىقى. كەچتە ئادەتتە مۇشۇ قانداق ئۇخلايسىز سىز ئۇخلىغاندا؟ كەچ ئۇخلىغان ۋاقتىمدا پۇتۇمنى بېشىمغا قويۇپ ياتىمەن. مۇشۇ گۆش-پۆش يېسىڭىز بۇنداق زىيان قىلىدىغان يەرلىرىڭىز بارمۇ؟ گۆش يېسەم، مۇشۇ سۆڭىكىنى تاشلىۋېتىمەن، قارا. سۆڭەكنى تاشلىۋېتىمەن. ئۇنىڭدىن كېيىن يول ماڭسام، يول كەينىمدە قالىدۇ. دوختۇر كۆرۈنسەم، سىز مۇشۇ ئالجىدى دېگەن بىر دورا بار، شۇنى ئىچىپ بېرىڭ دېدى. مەن بۇ 3 ئاي سۇنغانچۇ. مېنى ئۇرە دېسە، ئۇرۇپ قويىمەن. تىللا دېسە، ئۇزارتىپ تىللىيالمايمەن، قاراڭ. دۇنيادا نېمە بىلەن ئاشىڭىز يوق سىزنىڭ ئىشىكتە؟ ئۆزۈم بىلەن. قانداق دەيسىز؟ ئۆزۈم بەك ناچار نېمە ئىكەن، ئويلاپ باقسام. نۇرغۇن مەن دېمەتلىك ئالاقىلەر ئۆلۈپ كېتىپ قالسا، كەينىدىن بېرىپ باقاي دېمىدىم. قانداق بىر كۆنۈپ قالدىڭلارما، قانداق ھاۋاسى ياخشىمىكەن دېيەلمىدىم. مەن ئەسلى شائىر، قاراڭ. راست. بىرمۇ يازماي، مېنىڭ يازغان شېئىرلىرىم ھەر قانداق ئەر-ئايال ئوبرازلارغا چاپلانغان. مېنىڭ ئاشۇ شېئىرلىرىمنىڭ ئىچى قېتىپ كەتكەنلەر تولۇق ئوقۇيدۇ. شېئىردىن ئوقاي، ھە؟ سۇ ئىچكەندە ئۇنتۇما قۇدۇق قازغاننى، تۆمۈرچىلەر ئىشلىتىدۇ يوغان بازغاننى. ئالدىراپ تىللاپ كەتمەڭلار يولدىن ئازغاننى، ئانچە-مۇنچە ماختاپ قويۇڭ نىجاتجان بىزدەك يازغاننى دېدى. ئۆزۈم مانا شۇ جىق ئوقۇمىغان، بىرىنچى سىنىپتا ئوقۇۋالىۋەرگەن. كېيىن ئېچىلىپ كەتتىم. ئۇنىڭدىن كېيىن توختاپ ئۆزۈمنىڭ ئوقۇيالمىغان نېمەمنى مۇشۇ بالىلاردىن تولا قىلاي دەپ بىر ئوغلاننى خېلى ئالىي مەكتەپتە ئوقۇتتۇم. ھازىر ئۇ ماڭا ئوخشاش كادىر ئۇ. ماڭا ئوخشاشتۇ. ئىسمى مەردان. بىر قىزىمنى دوختۇر قىلىۋەتتىم. پۇتۇمدىكى چىگويەننى شۇ داۋالايدۇ. مانا كۆزۈمنى ئاشۇلار داۋالىدى. بىر قىزىم سەل چالاراق ئوقۇغان، ئۇنى مۇشۇ ئاياللارنى بويايدىغاننى ئۆگىتىپ قويدۇم. گىرىمچىك. مانا قىزنى ئاشۇ مېنىڭ قىزىم ياساپ قويدى. قانداق ياسايمەن دادا دېگەن، ئاي، كورنىڭ قېپىدىكى داۋاڭ شاۋاڭدەك قىلىپ قوي.